يا ايها الذين آمنوا هل ادلڪم علي تجارة تنجيڪم من عذاب اليم. تؤمنون بالله ورسوله وتجاهدون في سبيل الله بأموالكم وأنفسكم ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله مولانا العظيم. الحمد لله جماعت ڪافي آئي آ ۽ اڃا جوان اچن ٿا. جيڪي به دوست ويٺا هو، اوهان مان جنهن کي به مديني واري سائين سان، نبين جي سردار سان جيتري محبت آ، يا اوهان مان جن کي به سائين ۾ شفاعت جي اميد آ، اهي وڏي آواز سان سراشي درود شريف پڙهه بلند آواز سان، گهٽ ۾ گهٽ اوهان جي درود شريف پڙهڻ جو آواز هن اسٽيج تائين پهچڻ کپي، وڏي آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحابه وأهل بيته وأجمعين برحمتك يا أرحم الراحمين. ڪلام الله ۾، ڪلام الله ۾ هيء تاثير ديکي بدلتي هوئي هزارون ڪي تقدير ديکي اور ڪيون نه هو اسلام ممتاز دنيا ڀر ڪي دينون ۾ وهان مذهب ڪتابون ۾ يهان قرآن سينون ۾. وڏي آواز سان چئو سبحان الله. يهي مسجد يهي مجلس يهي گلزار جنت هي چلي آئو مسلمانو يهي تخت محمد هي. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. چنڊ تنهنجي ذات آئون پاريان پرينءَ سان، تون اڇو منجهه رات منهنجو محمد سدائين سوجهرو. چنڊ چوائين سچو وٺيا مور نه ڀانئين، ڪڏهن اڀرين سنهڙو ڪڏهن اڀرين ڳچو، منهن ۾ ٻرئي مچ تو ۾ ناهي پيشاني پرينءَ جي. اڃا وڏي آواز سان. جوڙي جوڙ جهان جي جڏهن جوڙيائين، خاوند خاص خلق محمد مڪائين، ڪلمو ته ڪريم تي چٽو چورايائين، ان مولاڪ و انت محبوبي اتائي لکي ڏنائين ٻئي سرائون سيد. برهون شهر جي پياري جماعت، ديندارو، ڪلمي وارو، اڄ اوهين سان هن ديني گڏجاڻيء ۾، هن برڪت ڀري ميڙ ۾، هن سالياني ڪانفرنس ۾، پنهنجا گهر ٻار بسترا بيٺڪون اوطاقون ڳوٺ ڇڏي، پنهنجي رب سائين کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا. ۽ دعا آهي شل الله ڪريم اوهين اسان جي اچڻ ويهڻ ٻڌڻ ۽ ٻڌائڻ کي منظور پڻ فرمائي. رات جي ڪافي حصي تائين هي جلسو جاري ساري رهندو. اسان اوهان جي سونهن ۽ سينگار قائد سنڌ حضرت مولانا علامه راشد خالد محمد سومرو صاحب دامت برڪاتهم العاليه به الحمدلله ايندا، سائين جي زيارت به ڪندؤ، سائين جو بيان به ٻڌندؤ. خطيب پاڪستان مولانا قاري ڪامران احمد صاحب به پهتل آهن. ڪافي عالم بزرگ شل الله اسين اوهين اسان کي اهڙن بزرگن، عالمن، ديندارن سان زندگي جي پڇاڙي پهرن تائين محبت ڪرڻ جي، وفا ڪرڻ جي توفيق عطا فرمائي. جس آفرين ۽ مبارڪ آهي انهن الله وارن کي خصوصاً مولانا سائين ڪبير صاحب کي جن جي محنتن، محبتن، خدمتن، قربانين اڄ رنگ لاتو آهي ۽ الحمدلله هن سردي جي راتين ۾ وري هن هيڏي وڏي جماعت سڳوري جي شرڪت اهو ان ڳالهه جو پڪو ٺڪو ثبوت آ ته اوهان کي الله جي قرآن سان محبت آ. اوهان کي الله جي دين سان ۽ دين وارن سان محبت آ. اوهان کي ڪلمي لا اله الا الله محمد رسول الله سان محبت آ. اهو يقين رکو ته هي محبتون، هي مجلسون، هي رونقون، هي راتيون، هي تقريبون، هي گڏجاڻيون روز محشر جي ڏهاڙي رنگ ضرور لائينديون. انشاء الله جي هتي گڏ هون جنت ۾ به ائين گڏ هونداسون وڏي آواز سان چئو انشاء الله. منهنجا دوستو عزيزو اوهان ۽ اسان جي مٿون پروردگار عالم جا اڻ ڳڻيا احسان آهن. اڻ ڳڻيا ٿورا آهن. خدا جي احسانن خدا جي ٿورن جو ڪاٿو ئي ڪونهي. وان تعدوا نعمت الله لا تحصوها ٻانها هجن يا ٻانهيون، امير هجن يا غريب، عرب هجن يا عجمي، هي خلق آدم، هي اولاد آدم، اگر رات ڏينهن صبح شام منهنجي ٿورن، منهنجي احسانن، منهنجي ڀلاين کي لکندا ته لکي نه سگهندا، ڳڻيندا ته ڳڻي به نه سگهندا. لاڙ کان ته هون ئي مٿي آهن. الله جا احسان ڪهڙا ڳڻي ڪهڙا ڳڻجن. پروردگار عالم جي سارن احسانن ۾ سمورن ڀلاين ۾ اوهين اسان جي مٿون الله جا ٽي وڏا ٿورا احسان ٽي وڏا احسان ٽي وڏا ٿورا. قرآن اهو مليو جيڪو ڪتابن جو سردار، نبي اهو مليو جيڪو نبين جو سردار، ڪعبة الله سمورن قبلتين جو سردار. ٽي احسان الله جا وڏا، ڪتاب الله، محمد رسول الله، بيت الله. شل الله اوهان کي هن ئي سال بيت الله روضي رسول الله جي حاضري نصيب ڪري. مان دعا ڪرڻ آيو آهيان. نبي ٻيا به آيا پر سارن نبين ۾ حضور جو اچڻ ئي نرالو. نبي ٻيا به ڄايا پر حضور جو ڄمڻ ئي نرالو. ڪافي دوست اسان تي اعتراض ڪندا آهن ته اهي ديوبندي جمعيت وارا ميلاد کي ناهن مڃندا. اسان ميلاد جي انڪاري ناهيون. ميلاد جي معنيٰ آهي ڄمڻ. اسان حضور جي ڄمڻ جا انڪاري ناهيون. اٿو کڻي چئو ته حضور ڄايو آهي. وڏي آواز سان حضور ڄايو آهي ۽ حضور جو ڄمڻ ئي نرالو هو. حضور سينگار جي آيو. حضور ڄمندي ڄام هو. خدا جو قسم کڻي ٿو چوان اڃا حضور امان جي بدن مبارڪ ۾ ئي نه ها. حضور جي ڄمڻ جا اچڻ جا. رب دنيا وارن کي اڳ ئي ٻڌائي ڇڏيا ها. دلبر نبي جا عاشق هٿ کڻي چئو سبحان الله. وڏي آواز سان چئو سبحان الله. آدم عليه السلام جي زبان تي محمد جو نالو. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. هٿ کڻي چئو سبحان الله. هي انسان ڌرتيء تي پهريون قدم رکيو اهو آدم عليه السلام. جڏهن آدم عليه السلام جي وفات جو وقت ويجهو آيو، پنهنجي اولاد کي اشارو ڪندي ٿو چئي، شيث عليه السلام کي ٿو چئي، او پٽ شيث، جيء منهنجا بابا، چئي پٽ ڪن کڻي منهنجي چپن تي رک. جڏهن شيث عليه السلام پنهنجا ڪن کڻي آدم عليه السلام جي مبارڪ چپن تي رکيا، تڏهن آدم عليه السلام ٿو چئي، ابا شيث، وصيت پيو ڪيانء، ڪا به دعا گهري، الله کان گهرجان، پر جي دعا قبول نه ٿئي ته پوء محمد تي درود پڙهجان. اڃا وڏي آواز سان چئو سبحان الله، هٿ کڻي چئو سبحان الله. تڏهن حضرت شيث عليه السلام ٿو چئي، ابا محمد ڪير؟ آدم عليه السلام ٿو چئي، پٽ شيث جنت ۾ رهي آيو آهيان، اهڙي ڪا جاء جنت ۾ ڪونهي جتي محمد جو نانء نه هجي. جنت جي دروازن تي محمد جو نالو، حورن جي سيني تي محمد جو نالو، ملائڪن جي نيڻن تي محمد جو نالو، طوبيٰ جي محل تي محمد جو نالو، جنت جي باغن تي محمد جو نالو، جنت جي وڻن تي محمد جو نالو، پن پتي تي محمد جو نالو، تورات ۾ محمد جو نالو، انجيل ۾ محمد جو نالو، زبور ۾ محمد جو نالو. ڪا به دعا گهري الله کان گهرجان، پر جي دعا قبول نه ٿئي ته پوء محمد تي درود پڙهجان. نبي جا عاشق هٿ کڻي چئو سبحان الله. محمد ڪير؟ فرش تي نالو محمد، عرش تي نالو احمد. محمد ۾ به ٽٻڪو ڪونهي، احمد ۾ به ٽٻڪو ڪونهي، الله جي نانء ۾ به ٽٻڪو ڪونهي. خدا خدائيء ۾ اڪيلو، مصطفيٰ مصطفائيء ۾ اڪيلو. خدا جهڙو خدا نه ٿيندو، محمد جهڙو ڪو چو نبي نه ٿيندو. اڃا ڏاڍي ته چئو سبحان الله، اڃا وڏي آواز سان. قربان وڃان حضور جي شان تان، حديث قدسي لولاڪ لما خلقت الافلاڪ، اي منهنجا سهڻا يار، مان الله تو محبوب محمد عربيء کي پيدا نه ڪيان ها، اي منهنجا سهڻا لولاڪ پيدا نه ڪيان ها، عرش پيدا نه ڪيان ها، زمين پيدا نه ڪيان ها، آسمان پيدا نه ڪيان ها، لوري ملڪ، عرش فلڪ، ڪا شيء پيدا نه ڪيان ها، اي منهنجا سهڻا تنهنجي ئي ڪري مان رب جهان جوڙيو آ. جنهن جي ڪري رب جهان جوڙيو، جنهن جي ڪري نبين کي مان مرتبو مليو، هي نهار مڙي، جنهن جي ڪري ملائڪن حورن کي عزت ملي، هي نهار مڙي، جنهن جي ڪري سمنڊ درياء راتيون ڏينهن پيدا ٿيا، پر هو جلسي تي اچڻ وارو اهو محمد اوهان اسان کي مليو آهي. اڃا ڏاڍي ته چئو سبحان الله وڏي آواز سان، اهو نبي اوهان اسان کي مليو آهي. هي نهار مڙي، اڳيان سارا پيغمبر نبوت جا هٿ کڻي دعا گهرندا ها، مولا! جي پيغمبري تاج واپس ڪري آخر زمان نبي محمد جو امتي بڻائين ته اهو وڏي ۾ وڏو اسان لاء اعزاز آهي. اڃا بلند آواز سان چئو سبحان الله. هيڏي هر مڙي قربان وڃان حضور جي شان تان، قربان وڃان سهڻي نبي جي شان تان. حضور جي تعريف ڪٿان ڪري ڪٿان ڳالهايان. هڪڙي آ حضور جي صورت، ٻي آ حضور جي سيرت. ساري دنيا منهنجي نبيء جي صورت سان مقابلو ڪندي، نه ساري دنيا حضور جي سيرت سان مقابلو ڪندي. حضور جي صورت به بي مثال، سيرت به بي مثال. هن ڏهر مريو حضور جي صورت به سبحان الله، حضور جي سيرت به سبحان الله. هن ڏهر مري جي سڄي رات ويهي واعظ ڪيان، پر هن جلسي جي اندر. منهنجي حضور جو چهرو مبارڪ اهڙو هو، لب مبارڪ اهڙا ها، پيشاني مبارڪ اهڙي هئي، زلف مبارڪ اهڙا ها، اکيون مبارڪ اهڙيون هون. رب محمد جو قسم آ قيامت جي صبح تائين مان اهڙو قرب ئي نه ڄڻيندي. وڏي آواز سان جيئن نبوت محمد تي دنگ ٿي، عدالت، شرافت، عزت، غيرت حضور تي دنگ ٿي وئي، هٿ کڻي چئو ته حسن به حبيب تي دنگ ٿي ويو. اڃا وڏي آواز سان. ڪنهن چيو اسان جو نبي چنڊ جهڙو آ، ڪنهن چيو اسان جو نبي سج جهڙو آ. الله واري ڏاڍي سهڻي سائين جي تعريف ڪئي، چئي ٿو چاند سي تشبيه دينا يه ڀي ڪوئي انصاف هي، چاند ڪي چهري مين ڇايا ميري مدني ڪا چهرا صاف هي. اڃا ڏاڍي چئو سبحان الله. چنڊ کي ڪهڙي مجال منهنجي سائين جي صورت سان مقابلو ڪري. عورت رسول الله وٽ آئي، او منهنجا سهڻا نبي مون کي اجازت ڏيو، اڄ چوڏهينء جي رات اوهان جو حسن ۽ چنڊ جي حسن جي پاڻ ۾ ڀيٽا ڪيو. حضور اجازت ڏني، مائي چنڊ ڏي نهاري، حضور جي چهري ڏي پئي نهاري، چنڊ ڏي نهاري، حضور جي چهري ڏي نهاري. اها عورت ٿي چئي، اي منهنجا سهڻا چنڊ تي نظر ڪيم، داغ نظر آيا، ڇانيون نظر آيو، پر منهنجا سهڻا اوهان جي چهري تي نظر ٿي ڪيان، او منهنجا سهڻا اوهان جو چهرو ڇانين کان ته گهڻو صاف آ. ڇو ڪري نهاريو چنڊ کي ڪهڙي مجال حضور جي صورت سان مقابلو ڪري. خدا جو قسم اهو نبي مليو جنهن جو صحابي ديدار ڪندا ها. هي نهار مون ڏي جن به مٺي محمد جو ديدار ڪيو ڏکايلن جا ڏک لهي ويندا ها، اڃارن جون اڃون لهي وينديون هيون، ڏکارن جون ڏکون لهي وينديون هون، ٿڪايل هوندا ها سفر جا پر دلبر محمد جو ديدار ڪندا ها ٿڪ لهي ويندا ها. وڏي آواز سان مسجد نبوي آ، حضور مصلي تي آ، حضور جا غلام پتنگ پروانا سائين کي ائين ويڙهيو ويٺا. صديق اڪبر سائين آيو، هي منهنجي سهڻي سائين جو ديدار ڪري مسجد نبي جي دروازي کان واپس ويو. وري ٻيو دفعو آيو، حضور جي چهري مبارڪ جو ديدار ڪري وري واپس ويو. نبي جي غلامن جي نظر پئي، حضور جا غلام ٿا چون، آ منهنجا سهڻا اوهان جو يار ابوبڪر صديق آيو، اوهان جي چهري جو ديدار ڪري وري واپس ٿيو، ڏاڍو پريشان آ، منهنجو دلبر به ٿو چئي، پٽ توهان کي خبر ڪونهي، مان محمد کي خبر آ، او منهنجا سهڻا ڪيئن؟ منهنجي سائين فرمايو، دنيا وارن کي بک لڳندي آ، ماني کائيندا، اڃ لڳندي آ، پاڻي پيئندا، پر منهنجي يار صديق اڪبر کي اڃ بک لڳندي آ ته مان محمد جي چهري جو ديدار ڪندو آ. ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. وڏي آواز سان هٿ کڻي چئو سبحان الله. صديق به صديق هو نه. هيڏي هار مڙي. محمد عربيء جهڙو مرشد، صديق اڪبر سائين جهڙو مريد، حضور جهڙو استاد، ابوبڪر صديق، سهڻي عمر، سخي عثمان، حيدر ڪرار، بلال، حنظلي، طلحه، زبير. خدا جو قسم حضور جي صحابه، صحابه جهڙا وري شهادت هو. اڄ ڏک سان ٿو چوڻو پئي، صحابه تي تبرا ٿا ڪيا وڃن. صحابه کي گاريون ٿيون ڏنيون وڃن، صحابه کي گهٽ وڌ چيو ٿو وڃي. رب محمد جو قسم کڻي ٿو چوان، هي الله جو قرآن مٿي تي کڻي خدا محمد ڪريم جا قسم کڻان ته به ڪوڙو نه ٿيان، هزارين قسم کڻان، لکين ڪروڙين قسم کڻان ته به ڪوڙو نه ٿيان. صحابه جو منڪر دنيا آخرت ۾ گلو ٿي مرندو، دنيا ۾ به خوار هوندو، قبر ۾ به خوار هوندو، ميدان محشر ۾ به خوار هوندو. هٿ کڻي چئو وڏي آواز سان. صحابه کي گاريون ڪونهي، اهي منهنجي حضور کي گاريون هن. هي ٻيهار مڙي، صحابه کي گاريون ڪونهي، منهنجي نبي کي گاريون هن. فمن حبهم فبحبي احبهم ومن ابغضهم فببغضي ابغضهم منهنجو دلبر نبي ٿو چئي، جن حب رکي منهنجي صحابه سان، ان حب رکي مان محمد سان. جن بغض رکيو منهنجي صحابه سان، انهن بغض رکيو مان محمد سان. هٿ کڻي چئو ته صحابه اسان جي جان کان وڌيڪ پيارا آهن. چئو وڏي آواز سان، هي يار مڙي! حضور جا غلام به غلام ها، جيڪي رات ڏينهن، صبح شام، پنهنجي جان، مال، ٻچا، گهر، وطن حضور تي قربان ڪرڻ جي لاء تيار بيٺا ها. اڃا ڏاڍي تي چئو سبحان الله. هي يار مڙي! خدا جو قسم! اسان واعظ ڪيون، عالم بيان ڪن، جماعت کي چون، ڪهڙا ڪهڙا مجاهد هو جيڪي 26 نومبر تي لاڙڪاڻي هلندؤ، هٿ کڻن ماڻهو، هي نهاريون ڏي، ڪهڙا ڪهڙا مجاهد هو، هن نهار جيڪي قائد ملت اسلاميه حضرت مولانا فضل الرحمان صاحب جي سڏي تي لبيڪ جون صدائون هڻي ميدان جا مرد ٿي ميدان تي پڄندؤ، هٿ کڻندا هن پر پڇاڙي ڪو به هجوان نظر نه ايندا ها، پر حضور جا غلام غلام ها، حضور گهرائي ۽ غلام به اچن. وڏي آواز سان حضور سڏي ۽ حضور جا غلام نه اچن، خدا جو قسم آڌيون هجن، مانڌيون هجن، راتيون هجن، ڏينهن هجن، سرديون هجن، گرميون هجن، ميدان هجن، تلوارون هٿ ۾ کڻي حضور جي عشق جو نعرو هڻي حضور جا غلام ميدان تي لهي پون. وڏي آواز سان چئو سبحان الله. وڏي عورت کي سلام ٿو ڪيان بي بي حمده. ڏاڍي ٿو چئو سبحان الله. ڪراڙي مائي حضرت بي بي حمده تلوار کڻي مديني شريف جي شهر مان هلي ميدان احد ڏي ٿي هلي. نبي جي غلامن جي رستي تي نظر پئي. او ڪراڙي حمده ڪاڏي پئي وڃي؟ اها حمده عورت ٿي چئي مان خبر ٻڌي آ. الله جي نبي جنگ احد ۾ شهيد ٿي ويا. او حضور جا غلام هر ماهندا تلوار هٿ ۾ کڻي لڙندس نبي جي دشمنن سان، لڙندس قرآن جي دشمنن سان، لڙندس دين جي دشمنن سان. اها عورت جڏهن ميدان احد تي آئي، حضور کي خبر پئي سي هندا آئي آ، منهنجو دلبر نبي ٿو چئي، ان قرآني کي روڪيو، منهنجا سهڻا ڇو؟ پاڻ فرمائي هندا جو گهر وارو به شهيد، هندا جو پٽ به شهيد، هندا جو ڀاء به شهيد، هندا جو ابو به شهيد، چار جوان هندا جا شهيد ٿي ويا. جڏهن مان محمد عربيء جي آڏو ايندي، مان محمد عربي هندا تي نظر ڪري اکين مان پاڻي وهائي وجهندم، مان محمد عربي روئي پوندم. پر اها هندا عورت هئي، ايمان عورت جو مضبوط هو. حضور جي آڏو آئي، چئي ٿي منهنجا سهڻا ڇو مان کي ڇڏايو؟ هندا ميدان حضر ۾ اچي، منهنجو دلبر نبي ٿو چئي، او ڪراڙي هندا، تنهنجا سڀ عزيز شهيد ٿي ويا. اها عورت ٿي چئي، چئي ٿي منهنجا سهڻا منهنجو سارو خاندان شهيد ٿي وڃي، پر تو محمد عربيء تي نظر ٿي ڪيان، ڏک لهيو پيا وڃن، اوهان سلامت رهو، ابي جو پڇڻ نه آئي ها، پٽ جو پڇڻ نه آئي ها، گهر واري جو پڇڻ نه آئي ها، اي منهنجا سهڻا توهان سلامت رهو ته هندا کٽي چڪي آ. اڃا ڏاڍي تي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان اسان جو ايمان مضبوط هجي، محبت هجي الله جي رسول سان، محبت هجي الله جي دين سان، محبت هجي ڪتاب الله سان، محبت هجي ڪلمي لا اله الا الله محمد رسول الله سان. اهڙي نبي جي، اهڙي نبي جي غلامي ڪر. بلال غلامي ڪئي، هيو ته مسڪين، هيو ته ڪالو، وهڙي و بلال، هيو به غريب، حضور جي غلامي ٿو ڪري، غلامي جو رنگ جڏهن بلال سائين کي لڳو، منهنجو دلبر نبي ٿو چئي، او بلال، رات مان محمد عربي معراج ڪري آيو آهيان، جڏهن الله ڪريم مان محمد عربي لاء جنت جا در کولايا، اي بلال، جنت جي دروازن تي آهيان، مان عربي محمد. غريب کي آواز ٻڌڻ ۾ آيو. پڇا ڪيم، ڪير ٿو جنت ۾ هلي؟ آواز آيو، حبيب اوهان جو عاشق بلال ٿي جيڪو هلي. مڪي پاڪ جي گهٽن ۾ پيو پر جتيء جو آواز جنت ۾ ٿو هلي. اڃا ڏاڍي ته چئو سبحان الله. جي بلال کي سردار موجود ئي ڪونه سمجهندا. هيڏي هر مڙي اڄ به ائين آ. ڏاڙهي وارو هجي، پٽڪي وارو هجي، غريب آ، مسڪين آ، تهجد گذار آ، اشراق، چاشت، اوابين جو پابند آ. ههڙي دور ۾ هيڏي هر مڙي غريب جي ڪا حيثيت ئي ڪونهي. جنهن وٽ لک هجن، ڪروڙ هجن، بنگلا هجن، باغ هجن، دنيا ٿي چوي اهو ڀلو آ. ڀلو آ اهو. خدا جو قسم کڻي ٿو چوان غريب هجي، لک ڪروڙ بنگلا باغ نه هجن پر ايمان جي دولت هجي، اهو هزارن ڪروڙن اميرن کان مٿي آهي. وڏي آواز سان هيڏي هر مڙي حضور جي غلامي ڪرو، اڃا وڏي آواز سان. قرآن ۾ چئي ٿو قل ان ڪنتم تحبون الله. جن کي قرآن وڻي ڏاڍي ته چئو سبحان الله. وري حال اهڙو ٿيو آهي جيڪي سست سست هو اچي اڳيان ويٺا هو. هاڻ سست ويٺا هو اڳيان چست ويٺا هو پوئتي. جيڪي عاشق هو قرآن جا ڏاڍي چئو سبحان الله. هٿ کڻي چئو سبحان الله. قرآن ۾ چئي ٿو قل ان ڪنتم تحبون الله فاتبعوني يحببڪم الله ويغفر لڪم ذنوبڪم والله غفور رحيم. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. خدا جو قسم کڻي ٿو چوان اگر ڪو سمجهڻ وارو هجي هيڏي هر منهنجي اها هڪڙي آيت سمجهڻ لاء ڪافي اٿو. قل چئو، چوڻ وارو الله جيڪا چوائين محمد رسول الله جنهن ۾ چئين ڪلام الله ڏاڏي جو سبحان الله. وجا سهڻا محمد عربي چئو، رب ڇا چوان، سهڻا نبي چوين، جن کي الله جي محبت کپي، جن کي دنيا آخرت جي ڪاميابي کپي، او وجا سهڻا فتبعوني تنهنجي تابعداري ڪرڻ. تابعداري ڪهڙي شيء جو نالو آهي؟ ٻڌو ڪلمي وارو، پر هو نقشي تي چڙهڻ وارو. تابعداري ڪهڙي شيء جو نالو آهي؟ حضور ڪيئن هلندو هو؟ منهنجو نبي ڪيئن کائيندو هو؟ نبي ڪيئن پيئندو هو؟ حضور ڪيئن اٿندو هو؟ يتيمن سان، غريبن سان، بيواهن سان حضور ڪيئن هلندو هو؟ روزو ڪيئن رکندو هو؟ نماز ڪيئن پڙهندو هو؟ تلاوت ڪيئن ڪندو هو؟ عدالت ڪيئن ڪندو هو؟ سخاوت ڪيئن ڪندو هو؟ حضور جو حياء ڇا هو؟ حضور جي غيرت ڇا هئي؟ فتبعوني منهنجا سهڻا چوين تنهنجي تابعداري ڪندو. ادا اسان اوهان نبي ڏٺو، اسان اوهان نبي نه ڏٺو. اهي نبيء جا غلام ها، جن حضور جي ساري زندگي 63 سال لکي اوهان اسان تائين پهچائي. حضور جو اٿڻ لکندا ها، نبيء جو ويهڻ لکندا ها، حضور جي گفتار لکندا ها، حضور جو ڪردار لکندا ها، حضور جو پاڻي پيئڻ لکندا ها. خدا جو قسم کڻي ٿو چوان، هيڏي هر مڙي، اهي حضور جا غلام ها، جيڪي لک لک حضور جي لکندا ها. حضور وک ڪيئن کڻندو هو؟ حضور غميون ڪيئن ملهائيندو هو؟ حضور خوشيون ڪيئن ملهائيندو هو؟ نبي گهر وارن سان ڪيئن هليو؟ 2210 حديثون رڳو مؤمنن جي ماء امڙ عائشه کي نبيء جون ياد هيون. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. اڃا بلند آواز سان. هيڏي هار وڏي. غلامي ڪري ڏي سڻي نس رسول جي. اڃا وڏي آواز سان. جيڪو رحمت بڻجي آيو. اڃا وڏي آواز سان. جي انسانيت سيکاري. غلامي ڪري ڏي نبيء جي. جڏهن الله جو قرآن ڇا ٿو چئي. قرآن ۾ چئي ٿو وما ارسلناک الا رحمت للعالمين. اڃا ۾ وڏي آواز سان چئو سبحان الله. اسان قرآن پڙهي هيڏي حرم ڏي مديني واري سائين جي تعريف ڪندا هئا. هيڏي حرم ڏي باوضو الله ڪريم کي حاضر ناظر ڄاڻي مديني واري سائين جي تعريف ڪندا آهيون پر پوء به هيڏي حرم ڏي پوء به اهڙو شرڪ، وهم، هيڏي حرم ڏي ضديت، انا پرستي، مغروري آ جو پوء به چوندا آهن ته هي ديوبندي جمعيت وارا سهڻي نبي جي مديني واري سائين جي تعريف ناهن ڪندا. هي مديني واري سائين کي ناهن مڃيندا. هڪڙا چون ته امامن سڳورن کي ناهن مڃيندا. هڪڙا چون ته بابا هي درويشن، پير فقيرن کي ناهن مڃيندا. هڪڙا چون ته هي هيڏي حرم ڏي اولياء الله کي ناهن مڃيندا. الله جو قرآن منهنجي سيني سان ٿي مان ته پنهنجي جماعت جو ادنيٰ ۾ ادنيٰ خادم آهيان، غلام آهيان، نوڪر آهيان. خدا جو قسم کڻي ٿو چوان، علماء ديوبند جون جتيون کڻي سر تي رکان ته به منهنجي سر جو شان گهٽ آ، علماء ديوبند جي جتين جو شان وڃيو مٿي ٿي. اڃا وڏي آواز سان. الله گواهه ٿي، قرآن منهنجي آڏو آ، رڳو منهنجو عقيدو ايمان نه، منهنجي ساري جماعت جو عقيدو ايمان، اسان مديني واري سائين جا غلام آهيون. اڃا وڏي آواز سان. اسان مديني واري سائين جا غلام آهيون، اسان صحاب محمد جا غلام آهيون، اهل بيت محمد جا غلام آهيون، اولياء الله جا غلام آهيون، اسان بزرگن جا غلام آهيون، پر ٻڌو تنهنجي منهنجي مڃڻ ۾ فرق آهي، اسان حضور جي صحابه کي، حضور جي اهل بيتن کي، اولياء الله کي، درويشن کي ائين مڃيندا آهيون جيئن الله جو قرآن مڃائي، مصطفيٰ جو فرمان مڃائي. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. وڏي آواز سان وهم جا مريض نه ٿيو، الله جو نالو ته شڪ جا مريض نه ٿيو، غلام هون مديني واري سائين جا، اهڙي نبيء جي اسان ڪيئن نه غلامي ڪنداسين، جيڪو رحمت بڻجي آيو، جنهن جي چهري جي تعريف قرآن ۾، چادر جي تعريف قرآن ۾، ڪمبل جي تعريف قرآن ۾، هلڻ جي تعريف قرآن ۾، ها زلف جي تعريف قرآن ۾، هٿڙن جي تعريف قرآن ۾، سيني جي تعريف قرآن ۾، معراج جي تعريف قرآن ۾، حضور جي گهر وارن جي تعريف قرآن ۾، اهڙي نبيء کي ڪيئن نه مڃينداسين، جنهن نبيء جي امت جي تعريف به قرآن ۾. اڃا ڏاڍي ته چئو سبحان الله وڏي آواز سان اعجاز الله جو قرآن کول حضور جي تعريف ٿو ڪري فرمائي ٿو والضحي والليل اذا سجي ما ودعک ربک وما قلي وللآخرة خير لک من الاولي ولسوف يعطيک ربک فترضي الم يجدک يتيما فآوي. جن کي قرآن وڃي ٻئي هٿ کڻي چيو سبحان الله وڏي آواز سان. اعجاز الله جو قرآن کول قرآن ڇا ٿو چئي فرمائي ٿو الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک ورفعنا لک ذڪرک وري ٽي جاء تي قرآن ڇا ٿو چئي قرآن چئي ٿو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. اڃا ڏاڍي ڏاڍي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان اعجاز الله جو قرآن ڇا ٿو چئي کول الله جو قرآن اعجاز قرآن چئي ٿو لقد من الله علي المؤمنين اذ بعث فيهم رسولا من انفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الڪتاب والحڪمة. من قبل لفي ضلال مبين. نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، شان اہل بیت، نعرہ تکبیر۔ تنهنجا الله جو قرآن کول، قرآن ڇا ٿو چئي؟ فرمائي ٿو لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. تنهنجا الله جو قرآن ڇا ٿو چئي؟ فرمائي ٿو يا ايها النبي انا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا الى الله باذنه وسراجا منيرا. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. اڃا بلند آواز سان کول الله جو قرآن ڇا ٿو چئي؟ حضور جي تعريف ڪٿان ڪري ڪٿان ڪيان؟ سارو قرآن منهنجي حضور جي تعريف ئي تعريف ٿي. وڏي آواز سان چئو. هيڏي هر وڏي خدا جو قسم کڻي ٿو چوان، اسان مديني واري سائين کان روڪ. وڏي آواز سان چئو. جيڪي مديني واري سائين جا غلام آهن، ماشاء اسان سڀ مديني واري سائين جا غلام آهيون. پر ٻڌو، هيڏي هر وڏي سچ ڪڙو هوندو آهي، پر چوڻ به ضروري آهي. ٿل ماڻهو رڳو مٺن گورين کائڻ جا هيوا، مٺيون گوريون سڀئي کائيندا، ڪجهه ڪڙيون گوريون به کائي ڏسو. هيڏي هر وڏي ڀڄائي ٿو چئي، محبت رکي من ۾ رندا روڙيا چن، تنجو صراف اڻ توريو اڳايو. ڪافي اسان جا دوست ڀليل ۽ چوندا آهن ته اسان پڙهيل به آهيون. پڙهيل آهن پر ڀليل آهن. اهڙي هر وڏي هڪڙا وري ڇا چوندا آهن؟ الله الائي ڇا ۾ راضي آ، الائي ڪنهن سان راضي آ. هٿ ۾ يڪتارو چپڙي، هيڏي هر وڏي دهلن جو سجڪو، ڦنڊل جي ڦٽ ڦٽ، الائي ڪنهن سان راضي آ، الائي ڇا ۾ راضي آ. اهو چوندي چوندي ڪتو وسائيندي. هيڏي هر وڏي قرآن کول، عرش وارو ٿو چئي، سڻا جيڪو تنهنجو تابعداري ٿو ڪري مان رب ان جو آهيان. اڃا وڏي آواز سان، بلند بلند آواز سان. ڪنهن جي قرآن ٿو چوي، يا ايها الذين آمنوا اتقوا الله. سبحان الله جو حال ڪري جماعت وڏي آ، اڃا پوئتي بزرگ پيا آهن، هينئر ئي ٿڪجي پيا. ڏاڍي جو سبحان الله. اڃا وڏي آواز. شهر جو نالو به برهون آ، ته اهو مان سمجهان ٿو ته پريا پيا. ڏاڍي نٿو چئي سبحان الله. وڏي آواز سان. يا ايها الذين آمنوا اتقوا الله. اڃا وڏي آواز سان، اڃا وڏي آواز سان. يا ايها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اڃا وڏي آواز سان. خدا جو قرآن جي جن نبيء جي تابعداري ڪئي، رب انهن کي مليو. چئو رب انهن کي مليو. حضور جي غلامي ڪر، نبي جي تابعداري ڪر، رب تنهنجو آ. هي اڃا تائين الائي ڇا ۾ راضي آ، الائي ڪنهن سان راضي آ. فقيرا اک پٽ هاڻي، الائي ڇا ۾ راضي آ، الائي ڪنهن سان راضي آ. پوءِ جڏهن فقير وڃي آپي کان نڪريو، اڳيان ٻڌڻ وارا مچ فقير، مچ فقير، مچ فقير، جهنم به چئي ٿو اچ فقير، اچ فقير، اچ فقير. هيڏي نهار مون ڏي. حضور هيڏي نهار مون ڏي. رب انهن سان راضي آ جن مٺي محمد جي غلامي ڪئي. ۽ نبيء جي غلامن ۾ اول جماعت صحابه. وڏي آواز سان. صحابه سان الله راضي آ. هيڏي نهار مون ڏي. تنهنجي ناراضي آ، تنهنجي ناراضي جي پرواهه ئي ڪونهي. صحابه ڪلهه به جنتي ها، اڄ به جنتي هن. ڪلهه به جنت جي باغن ۾ ها، اڄ به صحابي جنت جي باغن ۾ هن. صحابه ڪلهه به کٽيو ها، اڄ به کٽيو ها. ڪلهه به صحابه تي واه واه جا نعرا لڳندا ها، اڄ به اصحاب محمد تي واه واه جا نعرا لڳندا. چؤ وڏي آواز سان. ڪلهه به صحابه تي واه واه جا نعرا ها، اڄ به صحابه تي واه واه جا نعرا لڳندا. وڙي واه صديق، سبحان الله چئو وڏي آواز سان. وڙي واه صديق، وڙي واه مير عمر، وڙي واه عثمان، وڙي واه علي، وڙي واه انس، وڙي واه طلحه، وڙي واه جابر، وڙي واه سلمان، وڙي واه حذيفه، نبيء جا سارا غلام ڪلهه به جنتي ها جو اڄ به جنتي ٿي. اڃا وڏي آواز سان چئو سبحان الله. اڃا بلند آواز سان هيڏي هارموني. حضور جي تابعداري ڪيون ته مقام مليو يا نه مليو؟ اڃا وڏي آواز سان چي مون کي قلندر سائين جي قبر جو ڪير ڏس ڏي. چي سيوهڻ هليو وڃ، اتي قلندر لال جي قبر اٿئي. مون کي عبداللطيف ڀٽائيء جي قبر جو ڪير ڏس ڏي. چي ڀيرشاهه هليو وڃ، اتي لطيف سائين جي قبر اٿئي. مون کي حضرت سائين سچل سائين جي قبر جو ڪير ڏس ڏي. چي راڻيپور هليو وڃ، اتي سائين جي قبر اٿئي. پر ڪير صديق اڪبر جي پڇا ڪري، عمر جي پڇا ڪري، چي مديني هليو وڃ، حضور جي روضي در تي به، حضور جي روضي در ۾ ٻنهي يارن جون قبرون اٿئي. اڃا ڏاڍي ته چئو سبحان الله. اڃا وڏي آواز سان، اڃا بلند آواز سان. او بڻ يار نبي the ياران دا بڻ يار. ڏاڍي وڏي آواز سان. او بڻ يار نبي the ياران دا بڻ يار نبي the ياران دا. شڪ هوئي تو چل مديني ديک لي جوڙا مزاران دا بڻ يار نبي the ياران دا. ڏاڍي ته چئو سبحان الله. مون سان سڀ هڪ آواز ئي چئو ته منهنجي دل ٺري ٿي اصحاب محمد جا غلام. وڏي آواز سان. اسان کي ائين به چوندا آهن ته هي جمعيت وارا صحابه جي تعريف ناهن ڪندا، اسان صحابه جا نوڪر آهيون. تو ته جي صحابه جي تعريف ناهيون ڪندا، اسان جا عالم، اسان جا بزرگ ته صحابه جي نقش قدم تي هلي سر ڏئي ويا. وڏي آواز سان، ڀلي بلند آواز سان. وڙي واه سنڌ جو شهيد سومرو. اڄ ڏاڍي ته چئو سبحان الله. وڙي واه سنڌ جو دودو سومرو. ڏاڍي چئو سبحان الله. علامه ڊاڪٽر خالد محمود سومرو رحمت الله عليه، شل الله سائين جي قبر تي رحمت وسائي. عمر سائين جو غلام هو، عمر سائين جو سچو مريد هو، عمر سائين جو عاشق هو. عمر ڪير آ؟ رات ڏينهن مديني ۾ دعا گهرندو هو. مير عمر سون نه گهرندو هو، چاندي نه گهرندو هو. اي منهنجا الله، منهنجا ڪريم رب، او منهنجا الله، الله مون کي موت ڏي ته شهادت وارو ڏي، ۽ مون کي موت ڏي تنهنجي يار جي شهر ۾ ڏي. هوڏي عمر جو غلام دنيا گواهه آهي، اسٽيج تي هيئن هٿ کڻي چوندو هو، روئي چوندو هو، اي منهنجا الله، خالد دعا پيو گهري، مون کي موت ڏي ته شهادت وارو ڏي. ڏاڍي چئو سبحان الله. ابا توهان ڪڏهن علامه ڊاڪٽر صاحب جي جلسن ۾ ويٺا آهيو؟ توهان ويٺا آهيو؟ اهي لفظ شهادت جي دعا سنڌ جو سورهيه سومرو گهرندو هو يا نه گهرندو هو؟ آخري جلسو جيڪو سکرن ۾ ڪيائين، آخري جلسو تنهن ڏياري پوء سکر ويو، اتي روئي دعا گهري، الله مون کي موت ڏي ته شهادت وارو ڏي، دعا قبول ٿي چڪي. هيڏي هارموني هوري عرض ڪيم ته مير عمر به دعا گهرندو هو مديني جي گلين ۾، اي منهنجا رب عمر کي موت ڏي ته شهادت وارو ڏي. ڏاڍي ته چئو سبحان الله. شهادت مصيبت ڪونهي، شهادت نعمت اٿئي. ڏاڍي ته چئو سبحان الله. ڇو مرندو اٿئي اسپتال وارو، مرندو اٿئي بستري وارو، پر شهيد قرآن ٿو چئي قيامت جي ڏينهن تائين زنده رهندو اٿئي. اڃا ڏاڍي ته چئو سبحان الله. قرآن به چئي ٿو ولا تقولوا، ڏاڍي ڏاڍي ته چئو سبحان الله، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون. اڃا وڏي آواز سان، بلند آواز سان الله جو قرآن اٿئي شهيد بل احياء وري حياتي وارا جو شهيد زنده آهن. مبارڪ اٿو او برهون جلسي تي اچڻ وارو، اوهان جو انهي جماعت سان واسطو آ جيڪا شهيدن جي نقش قدم تي هلڻ واري ٿي. اڃا وڏي آواز سان هيڏي آيو ۾ عمر سين دعا گهرندو مديني ۾، رب منهنجا مون کي موت ڏي ته شهادت وارو ڏي، پر مون کي موت ڏي پر تنهنجي محبوب جي شهر مديني ۾. هوڏي عمر جو غلام به اها ئي دعا گهرندو هو اسٽيجن تي، الله خالد کي موت ڏي پر شهادت وارو ڏي. ڏاڍي ته چئو سبحان الله. ۽ خالد کٽائي ڪونه سگهندي. ڏاڍي چئو سبحان الله. اڃا وڏي آواز سان، خالد کٽي ڪونه سگهندا. ظالم ٻڌي ڇڏ، قاتل ٻڌي ڇڏ، مغرور ٻڌي ڇڏ، ظالم ٻڌي ڇڏ، خالد کٽي ڪونه سگهندا. ये बाजी खून की बाजी है، ये बाजी तुम ही हारोगे، ये बाजी खून की बाजी है، ये बाजी तुम ही हारोगे. घर घर से खालिद निकलेगा، तुम कितने खालिद मारोगे. اڃا وڏي آواز سان خدا گڏ چئو ته منهنجي دل ٺري. خدا جو قسم وڙي وا عبدالله عاجز مهيني ڏيڍ کان جتي ڪٿي نيٽ تي فيسبڪ تي وٺ وٺان هن جوان جون وڏيون محنتون. اڄ مان هن ڀري اجتماع جي اندر هن جوان جي محنتن کي سلام ٿو ڪيان. ڏاڍي دل جو سبحان الله. اڃا وڏي آواز سان عمر سين دعا گهرندو، الله مون کي موت ڏي شهادت وارو ڏي. عمر جو غلام به دعا گهرندو هو، رب مون کي موت ڏي ته شهادت وارو ڏي. عمر کي شهادت ملي آ نماز فجر آ، حضور جو مصلو آ، مصلي پيغمبر آ، بيهڻ وارو عمر آ، زبان تي الله جو ذڪر آ، لڳو پٺيءَ کان خنجر آ. عمر لڳو هاءِ ڪئي، لڳو هو ڪئي. وري به عمر بي عمر خدا جو مصلو رت ۾ رنگين ٿي ويو. صحابه جي جماعت هئي، حضور جي غلامن جي اها نماز هئي. عمر لڳو هاءِ ڪئي، لڳو هو ڪئي. هيڏي عمر سائين کي 7 خنجر پٺيءَ کان لڳا. هوڏي عمر سائين جو قاتل ڀڄڻ جي ڪئي جو ڀڄي نه سگهيو، ڪنو ٿي مئو. عمر جو قاتل به ٿڏي تي پڪڙيو، عمر جي غلام جا قاتل به ٿڏي تي پڪڙيا. وڏي آواز سان عمر جو قاتل به ٿڏي تي پڪڙيو، عمر جي غلام جا قاتل به جو ٿڏي تي پڪڙيو. وڏي آواز سان جو سبحان الله. عمر سر ڏنو نماز فجر ۾، عمر جي غلام کي شهادت ملي نماز فجر ۾. عمر جو جنازو نڪتو الله جي گهر کان، عمر جي غلام جو جنازو نڪتو الله جي گهر کان. عمر جي جنازي سان گڏ الله اڪبر جا نعرا، مير عمر جي غلام جي جنازي سان گڏ نياز اسٽيڊيم کان وٺي الله اڪبر جا نعرا. پڇاڙي تائين. هن عمر جي غلام کي جن مڃيو جو ويندي سلامي ڪيو، جڏهن عمر جو لاش مبارڪ آڏو هو، سڻ علي منهنجو مرشد علي. اڃا وڏي آواز سان عليء جا حقدار چئو سبحان الله. اسان عليء جا به نوڪر هون، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. اڃا ڏاڍي ته چئو سبحان الله. اسان کان نفرت نه ڪر ڀلي آ، هيڏي به حيدر علي علي آ. سهڻي عليء پڇاڙي تي عمر سائين جي پيشاني تي چمي ڏئي دعا گهري، اي منهنجا رب، هن عمر دنيا ۾ تنهنجا گهر آباد ڪيا، تنهنجا گهر چمڪايا. اي منهنجا الله، شير خدا جي دعا، حسنين جي بابي جي دعا، زهرا جي گهوٽ جي دعا، پيغمبر خدا جي داماد جي دعا، علم جي شاهه جي در جي دعا قبول ڪري عمر جي قبر کي چمڪائجان. عمر جنت جون حورون تنهنجي انتظار ۾ آهن. هوڏي عمر سائين جو غلام پڇاڙي چمي سين عبدالصمد هاريجوي دامت برڪات ملا علي آدمي اهي لفظ چيا، اي ڊاڪٽر، جيئن دنيا ۾ تنهنجا استقبال ٿيندا ها، اڄ به جنت جا جهنڊا کڻي تنهنجي استقبال ۾ آيا ٿي. اي ڊاڪٽر، جنت جون حورون به تنهنجي استقبال ۾ بيٺيون ٿي. ڏاڍي جو سبحان الله. الله جو نالو اٿو، حق جي عالمن جو ساٿ جو. اڄ به هن جلسي جي اندر پڇاڙي ۾ اها ئي صورت، اها ئي انداز، اها ئي جلوه، اهو ئي ڪردار، اهو ئي آواز علامه راشد صاحب اچڻ وارو ٿي. انشاء الله اسٽيج تي ائين ڳالهائيندو اٿئي ڄڻ ڊاڪٽر صاحب پاڻ ٿو ڳالهائي. ڏاڍي ته چئو سبحان الله. اڄ واعدو ڪيو ته حق جي عالمن جو ساٿ ڏينداسين. ابا ڏيندؤ يا نه ڏيندؤ؟ جيڪي هيڏي نهاريو، جيڪي جمعيت علماء اسلام هيڏي نهاريو عالمن جي جماعت ۽ سارن جماعتن جي ماء، ماء جي ڪير مخالفت ڪندو؟ جيڪو پنهنجي ماء جي مخالفت ڪندو سو بچي سگهندو؟ نه بچي سگهندو. ام الجماعت جمعيت آ، سمورن جماعتن جي ماء جمعيت آ ۽ جمعيت علماء اسلام وٽ امن ۽ محبت جو پيغام آ. اسان نه چاهيون ته نفرتون گهٽجي وڃن، محبت ورهائجي. جتي بد امني هجي اتي امن هجي. اسين ٿا چئون الله جي زمين آ، الله جي ڌرتي آ، نظام به الله جو هجي. اسين ٿا چئون ته هر ظالم جي بغاوت ڪجي، هر مظلوم جي حمايت ڪجي، الله جي عبادت ڪجي، محمد رسول الله جي اطاعت ڪجي. اسان جو اهو ئي پيغام آ. اڄ واعدو ڪيو، هي نهاريو منهنجي ابا، اهو پيغام توهان کي وڻي ٿو؟ عبادت الله جي هجي نه، اطاعت رسول الله جي هجي نه، ظلم جيڪو به ڪري، هر ظالم جي هر ميدان تي بغاوت هجي. اسان جو اهو ئي پروگرام آ ته ظالمن کي ڏنگيو وڃي، مظلومن کي حق وٺي ڏنو وڃي. ابا توهان جي پيغام مان مطمئن آهيو؟ پوء جيڪي جنهن جماعت وٽ اهو پيغام آ، اڄ واعدو ڪيو ته ان جمعيت علماء اسلام جو ساٿ ڏينداسين. ابا جمعيت علماء اسلام جو ساٿ ڏيندؤ؟ هي نهاريو مڙي، هي نهاريو مڙي، خدا جو قسم کڻي ٿو چوان، ٽئين ڪتاب کولي آ، ڪهڙا واقعا بيان ڪري، ڪهڙا واقعا بيان ڪجن. حضرت عبدالله درخواستي رحمة الله عليه حديث جو حافظ، حديث جو حافظ عبدالله درخواستي جنهن کي 1 لک حديثون منهنجي سائين جون ياد هيون، مديني شريف آيا، سائين عبدالله درخواستي رحمة الله عليه. حضرت عبدالله درخواستي رحمة الله عليه فرمايو ته مون سوچيو پڇاڙي زندگي محبوب جي شهر ۾ رهان، منهنجو دم هت پرواز ٿيو، خواب ۾ نبي سائين جي ديدار ٿيس. ڏاڍي مزي جا سبحان الله، خواب ۾ حضور جو ديدار ٿيو. عبدالله واپس وڃ، واپس وڃ، واپس وڃ ۽ منهنجي پٽ عطاء الله شاهه بخاري کي منهنجا سلام چئو. عطاء الله شاهه بخاري جي جماعت اٿئي جمعيت علماء اسلام. شيخ الهند جي جماعت آ، رشيد احمد گنگوهي جي جماعت آ. اهڙي هر نموني عبدالله واپس وڃ. عطاء الله شاهه بخاريء کي منهنجي پٽ کي، نبي عطاء الله کي منهنجو پٽ پيا چون، منهنجي پٽ عطاء الله شاهه بخاريء کي منهنجا سلام ڏجان، جيڪو ختم نبوت جو ڪم ڪري رهيو آ. مان محمد پنهنجي پٽ عطاء الله مان ڏاڍو راضي آهيان. وڏي آواز سان ختم نبوت جي تحفظ لاء جي ميدان تي لٿل آ ته به جمعيت علماء اسلام هارين جا حق کايا کاڌا پيا وڃن. خدا جو قسم ايوانن جي اندر زلزلو مچائيندو هو، زلزلو آڻيندو هو، ظالمن سان اکين ۾ ڏئي ڳالهائيندو هو، جيڪو سنڌ جي لاء ڳالهائيندو هو، سنڌ جو هيرو، خدا جو قسم هو سنڌ جو سورهيه سومرو هو. جيڪي اڄ ڏينهن تائين دنيا نه وساريو آ نه وساري سگهندي. وڏي آواز سان چئو اهڙي هر ملي ڪهڙن بزرگن جا واقعا. وڏيو حضرت سائين شاهپر چاڪر وارو سائين محمد حسن عباسي رحمة الله عليه. ڏاڍي نه چئجان سبحان الله. خدا جو قسم سڄي زندگي گذري وئي الله ان جي رسول جو پيغام ڏيندي پڇاڙي جڏهن سائين سان ملاقات ڪرڻ آيم رات جو وڳو اسپتال جي اندر الله وارن دروازو کوليو حافظ ويچارا دروازو کولي چي سائين منهنجو ملڻ آيو آ سائين سان چي سائين جي حال ۾ به اول سائين کي سلام ڪري. ايڏا نبيء جي سنت جا پابند وڙي واسي محمد حسن عباسي پڇاڙي دم پرواز پيو ٿئي، زبان تي الله جو ذڪر پيو هلئي. ها ڇا ته جنازي ۾ ماڻهو ڏاڙهن وارن جون قطارون، پٽڪي وارن جون قطارون، قرآن وارن جون قطارون، پڇاڙي جڏهن سائين محمد حسن عباسي رحمة الله عليه جو جنازو هليو، الله اڪبر جي نعرن سان خدا جو قسم شاهپور وارا ان ڏي روئي پيا چون، شاهپور سني ٿي وئي، اڄ شاهپور سني ٿي وئي، الله جو قسم آ پڇاڙي زندگي اچي ڳاڙهي ٿي وئي، منهنجي سائين جي غلامي ڪندي پر پڇاڙي تائين هر اک آلي اهڙي بزرگ لاء روئندي. اڄ واعدو ڪيو ته بابا حق جي عالمن جو ساٿ ڏبو. عالمن جو ساٿ ڏيندؤ، بزرگن کي اسان مڃيندڙ آهيون، ڇو نه بزرگن کي مڃيندا؟ اسين سمورن جا نوڪر آهيون، غلام آهيون. الله تعاليٰ منهنجي اوهان جي حاضري کي منظور فرمائي. جي ويٺا آهو ائين پڇاڙيء تي ويٺا رهجو، بزرگ ايندا، عالم ايندا، انشاء الله دعا ٿيندي پڇاڙي. الله تعاليٰ منهنجي اوهان جي حاضري کي منظور فرمائي. زندگي باقي، ملاقات باقي. وما علينا الا البلاغ. حضرت مولانا علامه قاري ڪامران احمد صاحب سامهون اسٽيج تي اچن پيا. قاري صاحب کان اڳ ۾ مان ضلع سانگي جي سوشل ميڊيا جي ورڪر جي ٽي آء ضلع سانگي جي رهنما محترم جناب اسامه لغاري کي گذارش ڪندس ته هو اچي ڪري هڪ نعت چون.